باب 42. خوداوند سموئیل دوخوأنه. ایسرائیلیأنٚ میأن ایتأ زنأی ایسه‌بو کی اونٚ نام حنا بو. حنا زایدار نوبوستی. اون دوعا کودی و خوداوندٚ جا زأی خوأستی. ایتأ روز حنا خودا معبدٚ دورون بوشو و غم و غورصه امرأ دوعا بوکوده و ارسو فوکوده و بوگفته: ای خوداوند، ای خوداوند، ای خوداوند، تی جا خوأهش کونم مره رحم بوکون و می دوعای گوش بوکون. می دوعای گوش بدن خوداوند. اگر ایتأ پسر مره فدی، اونه تره تقدیم کونم کی تومامٚ اونٚ عمر تی خادم ببه. ای خوداوند، تی جا خوأهش کونم مره رحم بوکون. ایتأ مدت زماتی کی بوگوذشته، حنا شکم اوسده و ایتأ پسر بزه کی اونٚ نام سموئیل بنه. وختی کی حنا او زاکَ شیرٚ جا بیگیفته، اونَ ببرده معبدٚ دورون و کاهنٚ دس بیسپرده کی عیلی نام دأشتی و پیرمردأی بو. سموئیل او معبدٚ دورون پیله بوسته. خوداوند حنا امرأ مهربان بو و سه تا پسرٚ دیگر و دوتا دوخترم اونَ فده. ایروز سموئیل معبدٚ دورون خوفته بو و عیلی‌یم خو جا سر درازَ کشه بو. سموئیل ایدفعه‌یی ایتأ صدا بیشنوسته کی بوگفته: سموئیل، سموئیل. اون خوره فکر بوکوده کی عیلی اونَ دوخوأده، جٚه خو جا ویریشته و اونٚ ورجه بوشو و بوگفته: آقا جان، مره دوخوأدی؟ چی فرمایشی دأری؟ عیلی وگردسته بوگفته: من تره دونخوأدم. بوشو بوخوس پسر جان، بوشو بوخوس. بزین سموئیل وگردسته و درازَ کشه. دوواره هو صدایَ بیشنوسته. بزین بودوب بودوب سموئیل عیلی ورجه بوشو، ولی عیلی دوواره بوگفته: من تره دونخوأدم. بوشو بوخوس پسر جان. سومی وارٚ ره هو صدا بمو و سموئیل بوشو عیلی ورجه. بزین عیلی بفهمسته کی خوداونده کی سموئیلَ دوخوأنه. هنٚ وسی سموئیلَ بوگفته: بوشو تی جا سر بوخوس. بزین اگه هو صدا بمو، او وخت بوگو خوداوندا، می امرأ گب بزن، تی گبأنَ گوش کونم. خوداوند دوواره سموئیلَ دوخوأده و او گبأنَ بوگفته. بزین خوداوند بفرمأسته: هسه می گبأنَ گوش بدن. عیلی زأکأن گوناه بوکودید و عیلی‌یم هیچ کاری نوکوده. من اوشأنٚ گونایٚ جزایَ فدم. فردا روزٚ ره سموئیل بترسه کی عیلی‌یه واخبر کونه، ولی عیلی اونه دوخوأده و بوگفته: زای جان، خوداوند تره چی بوگفته؟ می جا قایمأن نوا کودن. سموئیل تومامٚ خوداوندٚ گبأنَ واگویا بوکوده. بزین عیلی بوگفته: خوداوند خو کارأنَ بهتر دأنه. مدت زماتی بوگوذشته و سموئیل پیله‌تر بوسته. هوطو کی خوداوند سموئیلَ بوگفته‌بو، عیلی و اونٚ زأکأن خوشأنٚ گونایأنٚ وسی مجازات بوستید، ولی سموئیل خودا راه دورون ایسه‌بو و تومامٚ اسرائیلیأن بفهمستید کی اون خودا پیغمبره.